অবিশ্বাস মেরে কোল টাইম হুন্দা ইয়া মেম্বার দা চেহারা ফজল খান এঙ্কর ইয়া ওয়া তকলি মজলিস তে লই ওয়ালে কো রুকে সো বে নাই দরো যে সাড়া মজম কেম রে তো দে ইত্থ তকরিবন ফজল বেরা তোড়ে সামনে ਵੀ ਪੰਜੀ ਬੰਦੇ ਬੈਠਣ ਬਾਕੀ ਉਹ ਬੈਠਣ ਜਾਂ ਉਹ ਬਾਹਰ ਬੈਠਣ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਹੋ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਰਹਿਣ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਹੋ ਅਗਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਜ਼ਾਕਿਰ ਸਮਝਦੇ ਹੋ ਅਗਰ ਕੋਈ ਕੋਈ ਕਹੇ ਤੇ ਇਹਸਾਨ ਕਰਨ ਜਿਹਾ ਦੇ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਬਾਅਦ ਸਾਰੀ ਦੀਵਾਰ ਹੋਣੇ ਰਿਸ਼ਤੇ ਹੋਣੀ ਹੈ ਧੁੱਪ ਤੇ ਬੈਠੇ ਹੋ ਚਲੋ ਜੇ ਕੋਈ ਸੀਏ ਨਾਲ ਬੁਖਾਰ ਹੈ ਉਹ ਬਾਹਰ ਬੈਠਾ ਰਹੇ ਤੇ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਸਿਹਤ ਯਾਬ ਹੋ ਕਿਉਂਕਿ ਉਹ ਘਰਾਂ ਨਹੀਂ ਹੋਏ ਬਿਮਾਰ ਆਮਨ ਸਿਹਤ ਯਾਬ ਹੋ ਗਏ ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਚਲੋ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਫੁੜੀ ਵਿੱਚ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਹਰ ਕਹਿੰਦਾ ਤੁਰ ਆਇਆ ਮੌਲਾ ਇਬਾਦਤ ਸ਼ੁਮਾਰ ਫਰਮਾਵੇ ਜਿਤਨਾ ਬਿਮਾਰ ਹਨ ਸਦਕਾ ਬਿਮਾਰ ਕਰਮਲਾ ਦੀ ਬਿਮਾਰੀ ਨਾਲ ਸ਼ਫਾ ਕੁਲੀਅਤ ਫਰਮਾਵੇ خاص کر سارے وڈے بھراج بھائی علامہ اعجاز سن کوثر کو مالک صحت علی زندگی عطا فرماوے اجازت ہے بابا قرآن مجید شروع کرو جی بسم اللہ تھوڑی زندگی ہوں کافی دیر دی مجلس شروع ہے ہر جمعہ پت خطبے تو دعا تو مسدس تو مجلس شروع کرو میرے خیال اچھا نہ ہو سی ربانی صاحب پڑ گئے بہو سونے انداز بھائی بلال صاحب رٹا صاحب بڑھ گئے میرا دل آدھے آج دی مجلس میں آدھی چو شروع کرا گل صاحب جڑی آدھ بچ دی پئی ہوگا تگلی مجلس میں تے پہلا لفظ علامہ صاحب زبان جانے نجف دوالی جانے ربائی نہیں تعارف ہے میں پیادا ولادہ تعلق ولی بنا دے مہربانی مہربانی ولادت تعلق ولادت تعلق ولی دے نال پھول دا تعلق کلی دے نال جڑے علی پہ بولے دے قرآن دی قسم ہے علی دا منکر حرامی ہو جے سدا تعلق علی دا رہے جیندا رہے جیندا رہے جیندا رہے ہائے علی مہربانی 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 بھرا شالا وسو بھائی وہ ہے اوروار علی پار علی زندگی دا آباد و شاد رہو لیکن یہ تو میرے کو پتا ہے کہڑا بندہ بولیے تو کہڑا نہیں بولیے میں چاہنا سارے بولن تے وقت میں قصیدہ پڑھا سارا تعلق علی دے نال قرآن دی قسم ہے اے بم بلاس ہونن سارے چوک بلاک ہونن شہر بلاک ہونن عزاداراں دے رستے روکے وانن کوئی خونی دشمنی ہے بابا دشمنی صرف ہے علی دی وجہ تو کوئی بیوہ تھائی بیٹھی ہے تا علی دی وجہ تو جی کوئی بچے یتیم تھے ودن تا علی دی وجہ تو جی اج یہی سمجھ رہا ہی ہوئی دیکھ ہمارے پاس ہے ایک ولایت دا منکر ولی چھوڑ جائے یعنی جنت دی ابدی گلی چھوڑ جائے اے تو نہ سا اے جے بندے دا میں کیا کراں جڑا ملہ دے دا تو علی چھوڑ جائے میرا دل کی سیدھا مزید انتظار نہ کراؤ مزید انتظار نہ کراؤ جڑے بندے بھائی فضل صاحب مولا تو محنت عبادت شمار فرماوے ہاں ٹھر گئے یہ گیٹ کراس کی دسے رہ بیرا کی دی آندا تل حسین دا گھر نٹھے جی تو سا حسین دا گھر بنا اللہ تو دے گھر آباد و شاد فرما جی جڑے
جتنا برادری اندے لوگ آئے بیٹھو مجلس لائیو پہ چل دیئے پتہ نہیں بکھر اندے داری تو لودھر اندے داری تو کتنا ملک پہ دے دن میں 2023 جتھے ہی پڑھے آئے میرا میسج ہے میری ربائی ہے میری عبادت ہے میرا قطع ہے آج ایک میرے پاس ہے حوصلے نال رہے جنگ جاری نہ کر بولی عملے دے رہے ہوتھنے حوصلے نال رہے جنگ جاری نہ کر ذکر مولا دا سن تے منہ ماری نہ کر اے مرد ہی کو ہاں خیبر دے میدان وچ گھر دے وچ بہ کے مردوں شماری نہ کر جیندہ رہا ہے اگر میں تشریح کریں دا تا ہے میری بن گیا یہ ایک روبائی تشریح کرو فضل بھائی وقت بڑا جاندے بیٹھو دعا کریں دا بیٹھو جی بسم اللہ زندگی ہوگی سخی نے بن دا بخیل نہ بن بسم اللہ دشمن اہل بیت دے مخاطب ہو جی بسم اللہ نہ بڑھ سکی جی بسم اللہ یکم ربیع الاول کوچہ جری آسن ونج نہیں سے سکی تے ولا اتو آئیے 17-18 سفر میں پڑھے کھیوڑا ضلع جہلم دی سرزمین میں کو مومنین آکھے تو صحیح آسو یکم ربیع الاول کو میں کہ ضرور آسو یہ تو ملتوی ہو گئے نا اجلاس ملتوی ہو گئے جلسہ ملتوی ہو گئے اگر ہوندا تو نے نوکر کو مل نہ ٹائم تا میں اٹھا پڑا ہاں میں پڑا سخین بندا بخیل نہ بن تے قاتل دا کفیل نہ بن حسین دا جے گواہ نہیں بندا یزید دا تا وکیل نہ بن دین درو ہے دری یالی حکم ڈھیر بناواں نا قصیدہ جڑا میں پڑھوں مرشد آدھا علامہ صاحب جڑا میں قصیدہ پڑھوں زید جی میں عامر جی میں جڑا میں قصیدہ پڑھوں ڈھیر سارے حکم ہیں ایویں رکے ہیں تے وقت بانی آنے مجلس چو بانی آنے جلسہ چو دو ترائے بھیراں آنکھ ہیں قصیدہ ضرور پڑھنا ہے اور قصیدہ ہی ہو جڑا میں نجم کل پڑھا ہاں تے ادھار رہ گیا او میں آج پڑھنا جی بسم اللہ میں 15 رجب ایویں نکلے نا گھروں 15 رجب پچھلے سال موسیٰ رضا سے تے میرا کلاس فیل ہوئے ہے پار آنے جا کے دا پار جان دے ہو او بابا بندہ عراق رہندہ ہوئے ایران رہندہ ہوئے تے علی اور ولی اللہ پڑھدا ہوئے او سارے ہاں نال بیٹھے کوئی تو سمجھے نہ کوئی تو پہنچے جی مرشد دادا تے جی بسم اللہ بینک بیلنس ہوئے بڑی ساری گڈی گیدی ودا ہوئے بینک کی بھرے پہ ہوئے جی بسم اللہ کپڑے چپڑے چنگے پاتی ودا ہوئے تے کوٹھی دے ہوتے علم نہ ہوئے فقیر دی جھوپڑی تے اون دی جھوپڑی کوئی فرق نہیں جی بسم اللہ فقیر دی جھوپڑی دے ہوتے کالا علم ہے او ساڈے واسطے 2 کروڑ دی کوٹھی ہے جی بسم اللہ کیونکہ بھاویں دنیا دی ہر شے کو گالی ودا پر علی دی ولادت سنبھالی ودا کون آہدے جی بسم اللہ کرا میرے ہاتھ وچ عالم علما والے دا ہے کون آہدے جو میں ہتھوں خالی بنا ہن بول پیو تے ہن میں قصیدہ میرے اوتے لازم تھی گئے میں پڑھا میں چلے کلاس میں میرے سامنے ہے میں کہ آ چلیے مجلس تے اسا کہ میں نہیں ویندا میں کہ تو کیوں نہیں ویندا اسا کہ میری علی نال ضد ہے میں کہ تکو پتہ ہے میں نہیں پیادا نبی دے نبی آ کے جڑا علی نال ضد لے سی میں نبی دے متعلق نبی دی محنت نبی دے علم دے مطابق وہ تا حرامی ہو سی جی اسا کہ میں نہیں ویندا اسا کہ میں نہیں ویندا جڑا میں کو جواب دیتا ہے اہلیہ نے چٹالا تو سا جتنا اونچی صلوات پڑھ سو میں اوتھے اونچا قصیدہ پڑھ سو سنیا نا نال علی دے لڑنا چھڑ دے لڑنا چھڑ دے نال علی دے لڑنا چھڑ دے جیوش بنا گیا جیوش بنا گیا
اج تو بیڑی دا نام چاوڑا ہی نہیں مسے مسے جن چھٹی ہے بسم اللہ جڑے وچو ہیں بیڑی تے میں کوئی بدل ہونی تیری آتا ہے مہی واسطے تے بیڑی دا نام نہیں کیا جندا اونے کدے پاس نارا شہدا جیویں دل رکھے ہوئے مارے میں پڑھاؤں اس قصیدے دا مصرا تو چپ کر ونجے نہ ناکری نہ چھوڑ دے وا ہوے مولا دی عطا دے کھڑے پاسے اس کے میں کو ایسا مل نہ ساو ایسا مل نہ ساو ایسا مل نہ ساو میری علی نال سے پیرے ونجے میں جیندا ہی ودا رہا ہوں میں کہے جیندے تا حیوان ہی ودن حج کر ہاں مجلس کراوا اگو ذاکر پیسے گھنن طیب تیری تو بہتر ہے کہ میں تھوڑے تھوڑے پیسے اکٹھے کرا میں حج دینا کیا مل جائے توجہ بھائی بسم اللہ کرا جڑا صبح تو لے کے ہوں تک ذاکر نہ نہیں بولا او دیکھ میرے پاس میں سعودی ونجا واپس ہوں ساو لوگ میں تو حاجی صاحب سرے سمے کی کرے ویسے ابھی کا پہ ویسے میں اس بندے دے مخاطب ہو کے گل کرے گی دی بابا تا باوی تا پچھلے چیا سے پاسے وہ میرا کوئی پھرا نہ ہو سی ہاں تھری تبوری بنا تو جو شرط دے کے میرے پاس ہے کوئی ایسا عمل نہ ساو میں جیتا ودا رہا ہوں اس سب تک ودا رہا ہوں میں اس سے مخاطب ہو کے مسکرا کے گل کیڑی کی دیوا با کبر دے وچ شعر لکھا نا وہ میں پڑھ چھوڑا جس ویلے کرا میرا چاچا میرا بابا نیاز حسین جیون پہ آدھے میں سلو ہی واسطے تھی سلو تو تیر تہرنا تو جو ہی نہیں بڑھ گا نا جی بسم اللہ کراؤ میں کیا ہوں یہ وہ تقریبا دکروے شہر لکھاؤ اور گیا کچھ میں پڑھنے وہ میری اپنی محنت میں کیا دن حال علی دے لڑنا چھڑ دے Yeah.
بلال بھرا نیاز تے امام حسین دی نیاز ایک میرا دل دے علامہ صاحب میں پڑھا او جے حق تے چرچا نہیں کیتا ہائے شاید اے گاول تے پرچا نہیں کیتا او کو رزق جہنم کھن ویسی جے شبیر تے خرچا نہیں کیتا علی علی دے زندگی زندگی او ہاتھ بلند ہائے علی مرن دے بعد جی بسم اللہ کرا متھے لگنا ہے حسنین دے بابے دے ہن جڑے بندے کو مولا اپنی مجلس وچ نہیں آون دیندا اپنی جنت دے جاون دے ہاں جی بسم اللہ کرا نارا علی دے لڑنا چھڈ دے لڑنا چھڈ دے لڑنا چھڈ دے میں پیادا سکون دے بسم اللہ یار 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 عبد بھائی چٹالے دے امام بارگاہ میری تیسری یا چوتھی مجلس ہے پوری زندگی لائف دی مجمع کوئی ایسا بندہ نہیں بیٹھا جڑا میں کو نہ جاندا ہوں میں کو نہ جاندا ہوں قدرتی سالا بسو پہ جنازے کٹھے ہیں دکھ سکھ کٹھے ہیں پہلے جد دو مجلس پڑھی ہم طیب تے طاہران باقی اللہ جنت نصیب فرماوے میرے شاگرد جاوید سر کو ہن اج دی مجلس دو میرے پتر نال رل گئے میرے دل آ دے تو میں اپنا بچپن یاد رہا اجازت ہے بابا
وقت آخری قصیدہ اوہی ادھا قصیدہ بلال جی وے تو تھوڑا جا ذکر مسائب ہے اجازت پڑھئیے جی بسم اللہ چلو میں قصیدے دا وعدہ کیتے عملے دا پروگرام پڑھ گئے نعت شریف کیونکہ میں گجری مجلس پڑھنی ہے اوہ تھا زندگی پہلی مجلس پہ چڑھنی تھی دیئے سڑی وستے ہاں گرابی صاحب تے لنگا صاحب تے اتھا میں پڑھنی ہے تے آج ودے دریا دے زادے چھے پہلی مجلس آئی دی پہلی مجلس پاروں توڑے حساب نال اورواروں میرے حساب نال پاروں تے او وقت اورواروں توڑے حساب نال پاروں بس شاہ جانے بابا تے وقت راہ جانے اجازت ہے تسا جتنا اچھی سلوات پڑھسو میں اتنا اچھی نعت شریف پہ پڑھتا ہوں اللہم صلی اللہ او نبی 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 اپنے کام مانگن لو جناب داری جی بسم اللہ کرا او اٹھی کے ڈیوٹی پہ رہنے میرے پکھر دا داری آ رہے لنگر پہ کرے نے او سر آو میرے امیر آو میرے امیر منبر شبیر دی قسم ہے او مصرا پہ پڑھ رہا اج تے میں کو رب پھڑ دے ویا میں تو ڈالا چپلا دی سرزمین تے پروان مر کے سو نہ جم دے نبی نبی یا نبی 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 I'm sorry.
بولن یار بولی بولی سکندر تو ونجا ہت بڑا ہے دلی نبی نبی ہاں نبی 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 نصیب نبی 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 حسین اجتا عطا فرما الہی آمین الہی آمین شاللہ جیندہ رہو یار الہی آمین جنہیں فضیل علی جی رونا کو بسم اللہ بسم اللہ جیو پہ شاللہ بسرو پہ یار الہی آمین شبیر ددا کے رہا امام حسین علیہ السلام نے گھر جھڑ کے دعا پیا کر دو مولا تو کو کہیں دا محتاج نہ کرے الہی آمین تڑے پتر جی میں نے یار الہی آمین بھرا جی میں نے عابد بھرا میں آکھا تیرے پتر جیون تیرے بھرا جیون صدقہ بی بی دی رولی جوڑی دا صدقہ دی وے یار تو نہ ہو سیں میں نہ ہو ساں اے ذکر ہو رہے اے ذکر رہ رہے میرے وطن دا شریفہ میں اپنے گھر کھڑا پڑدا ہوں قربان تھی وہاں صدقہ امیر مسلم دی رلی جوڑی دا قربان تھی ماں ہنے میرا بھرا بھی پڑھ دا جی بسم اللہ ہر ذاکر دا جمل اپڑھا ہے لیکن اپنے استاد دا نہیں پڑھا اج میں اپنے استاد دے لفظ تو جملے تو ابتدا پیا درے نواما بولے حق نواز خان دے جملے تو ابتدا جڑے بزرگ ہو جڑے سنی ودے ہو میرے بابے مرحوم کو وہ پڑھ دے انہیں کتھا مدینہ سادگی دے کھونا لفظ نہ تھی جی کتھا مدینہ خان صاحب کتھا کربلا کتھا کوفہ کتھا شام تے کتھا نہ ہو یار بہر لیے میری بخدو ماں تو رو تے بھاوے نہ رو بہر لیے قربان تھی ماں فضل بھائی یہ جتنا آج دی مجلس وچ آنسو آسن نا یہ جتنا بھی تو اس خاندان دے جتنا مرحومی لواح کی دنیا تو پردہ کر گئے کہ انہوں نے سارے ثواب واسطے ہوئے سن تو محنت کی تھی ایک ایک دی محنت کی تھی یار آوا ہے لاکھ نہ کو کھائے ہوئے مومن کو کھائے ہوئے کوئی نام وری دا مقصد نہ ہا کٹھے باسو انہوں کو روسو جنہ کو کوئی نہیں رونا ایوین بابا بہن کھڑی پوچھ دی اسلم بہرا ٹرائے حسین جی بھیرا سن می تو کوئی بڑا ہوندا ہے بھیڑ کھڑی پوچھنی ہے بی بی عالیہ جی بھیڑ ٹر گئے حسین جی نواب بی بی ادیت میں کو پوچھ لو ہاں میرا دے قاتلا تو اگر تیرے دل دی حسرت مٹ گئی ہوے ہن تروا بیٹھی قربان تھی وے یار سارے گوشت جگر ہوندا ہے اگر ایسا رو پوں تو وقت پڑ سی کون بہن اوکھی پہنچیے اپنے مقصد تے آواں لاہور بہو اکھے پہنچیے کون پہنچیے اگر یہ لفظ ذہن تو جگہ چلے ہوئے ہاں اگر نہ پڑھا مقصد پورا ہے کون پہنچیے لاہور مدینے تو لاہور یار وطن تے جے تھا نا بھرا اللہ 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 وے قبول فرما ذکر دی زینت لوگ ہویا زید جی میں پتری ہیں بھرائی ہیں بھرا دے جو شگر دے بولا ڈھیر اس طرح تو فرماوے تو اڑی زندگی ہوئے لاہور ان کھڑیے اے لاہور پہنچے تو پہلے ایک جملہ پڑھا چا فضل بھی اجازت نہیں نہیں ٹائم بالکل تھوڑے لیکن کیا کرا مسائل تے جلدی تے جوڑ نہیں بنتا کھڑی تیرے کو ترائی یہ چار منٹ دی میری بقایا نوکری ممبر بھراؤں دے حوالے پتروں دے حوالے جدا دائرہ دین پناہ دے علاقے میں چاہیے نا دریائے سندھ کا کنارہ فیاض بھائی یہ بسم اللہ موجود ہوئے بٹھا سادات میں اسے سال این جملے دے بعد میں کو پڑھ نہیں ہٹتا جنہاں کھڑی ہے دریا دے پار ادھی رات دے ٹائم دریا کو نہ رہے رو بھی کھڑی ہے رو رو کے کھڑی ہے دے میں اللہ میں اوہ رکیہ نہیں
میں وہ علی دی دی نہیں بابا ریاض جن وطن تے 18 بھرا ہوندے ہیں تیری توجہ ہی نہ ہوئی یار میں کیا پڑھ گیا خضر بھائی جڑا آکھا سنا میری مخدوم ماں میں وہ علی نہیں اتنے تک ایک گھوڑے سوار جوان نمودار ہویا بی بی ڈو جھویں کیتا ہے بڑا اللہ میرے 18 بھرا ہن اج میرا ایک بھرا تو ہو گیا جڑا میں کو دریا عبور کر لے گا مجلس نہ شور شرابے دے نام ہے نہ تڑپن دے نام ہے مجلس سے کشش اور محسوس کرن دے نام ہے اگر میرے لفظ کو ذہن چ گاڑی تو مصلی تے روش ہے جڑا رومن مصلی تے علی نوکر دے حق دی دعا چ کرے میری مخدوما ان لا پڑھیا سر سوئی قبول فرما اتنے تک گھوڑے سوار جوان نمودار ہویا بی بی سواری تے بہو میں پار پہنچے نا بیٹھے کوئی دھیاں والا رو رو کے بی بی کھڑی آدھی میں تے گلا میری اڈو نکیاں دھیاں جو نال سی اللہ دا میں کو معافی دے تیری جد نہ کراں قربان تھی ماں ان کھڑی میری مخدوما دریا دے پار میری مخدوما دی آواز آدھی ہے گھوڑے سوارا سڈے عرب دے علاقے دا دستور ہے مول صاحب دعا فرمائے میرے وڈے بھراؤ تساں اے سڈے عرب دے علاقے دا دستور ہے اگر کوئی سارے خاندان دا خونی رشتے دار ہوئے اساں انہاں دے ہاتھ چومدے ہیں ذرا پردے چو ہاتھ باہر کڈھنا میں تیرے ہاتھوں تے بوسے لینا چاہنے گیا ہائے او میرا اللہ گھوڑے سوار دا متھا کوئی دل لگا دھا نکل گئی رو رو کے پیا دے بی بی میرے ہاتھ ہوئے نہ تو ہی میں رول کے مر رہے شاباش شاباش سیدہ حق دا کی تھی حق دا کی تھی بی بی میں کوئی غیر نہیں چاچا میں نوکر پیدا بابا بھائی جان نوکر میں کوئی غیر نہیں میں تیری اماں دا جائے ہاں میں تیرا بھیرا ہاں بس بھئی اوکھی پہنچی لاہور تفصیلن پڑھ دیں ٹائم چلا ویسے آ گئی ہو تو عید علی رات ہائے سینی ٹر دیے ٹر دیے ماں میں دیکھو لایا نہ پڑھ دیا جو ماں کی میں تقیب کر کے ٹوری جی اوکھی پہنچی لاہور میں اوکھی پہنچی دیاں ماں دی ہتائیت مطابق ماں میں دے پاسے نال فضل بھی اللہ گواہ ہے امام نے نماز تہجد مقاعد پہ پوچھ لیں میری یتیم دھیاں اس میں راہ دے کیوں آئے ہو سنی اجر ماما عید دی مبارک رہے بڑھائی آئے بیٹھے کوئی دھیاں دے پیو میرے امام دی آواز اندھی آنکھوں تو یمنی دور مگا رہے ہو میں بالکل میں اندھے قریب ہوں آنکھوں تو یمنی چادر مگا رہے ہو سنی اجر نام ہوں امام رن ہے رو کے بھی آلے وہ میری ڈھیر دیا دھیاں ہون کیا مگا رہے ہوا رنی ہے رشاہی راہ کے جن ماما جی پھار سکتا ہے نا ہون سا کو بھی راہ بلا اللہ بھلا کری اللہ بھلا کری ہو یار میری امام دی آواز ہے تو آپ میں نوکر سید میں نوکر میں نوکر بھائی جان میرے کوئی نسا ہو تو آپ کو جو میں بھی راہ ملا ہوں میری بھین وہ عید کی تھی ہے یا کوئی نہیں میں دیکھ سا کیڑے بندے دا سارا ہاتھ سر تے آندے کیڑے بندے دا ہاتھ سینے تے آندے کیڑا بندہ نہیں رونا وے اکھے بزرگ دی یاد رونی اے میری سہی رو رو کے بیٹھی آ دیا ہے او کیا عید ہو دیے نوکر بابا نوکر دور دا دسنے
آیا تماتم کرنے جی بسم اللہ جی بسم اللہ سید فرن تے سونے لگدے نا تجے دے وارث فرن تے سونے لگدے نا ر ر کے بڑا چوے بابا ر ر کے سید ماما نہ دُرا دی لوڑ نہ چادر دی لوڑ اچھا جی معافی دے وے تو تنگ نہ میں سن لگی اٹھی ہے کیڑی شے دی لوڑ ہے سنیا دے ماما پھرا ملا دل ڈاٹھ ہو جائے سن سو مسلا سے لگا ہے را را کے سہی بیٹھی اج ماما پھرا ملا سیدہ دے تو کچھ ملاواں کیا صبر کرے سو سینیا جن ماما آخر تو سجے صابر امام دی بھرے دی ہے ضرور صبر کرے سو سیدہ دا امام نے نہ کی امامت لائیے کیا دیتھا نے دھیا گرے کیا دنے کھولے دیا دھیا آبد میرا دھیا نے گرتا ہے دریا دکت دھیے ہارے زیادہ تلوار ہے تلوار تولی کھلا ہے محنت کر کے رو رو کے کھڑا دے او ساری مظلومی دے منت کیوں کھلے نا شہزادہ رو کر کھڑا ہے رو رو کے کھڑا ہے او جی قتل نہ کرو ہے عید داری رہنے دی ہو واہ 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 میرے علاقے دا شریف آ قرآن نے قسم بھیڑی دے دیا بیٹھی آنیا ہر اس کمینے دے وڈے شہزادے دے ظلم ہے جو باپ کے تماچ مولا قربان تھی وہ منہ پھر گئے مدینے دو شہزادہ رو رو کے کھڑا دے آنا مار ظالم آج دی دیوارے میں نہ چھوٹا ویر ہوئے ڈاڑھا پھر مارے یارو بندہ آیا ہی نہیں جنہ ماتوں نے کل پیا سیدہ رو دا کھڑے شہزادہ شہزادہ رو رو کے کھڑا دے نا اور سید نے معافی دے دیا تماچا مارا ہے بچے کو آبے دو ہلاو جنا کوئی مارے یا چاچا دوے رہے یا مامے دوے رہے گھلو صاحب اللہ گواہ ہے شہزادہ رو رو کے کھڑا دے وطنا دا ویرانے تا گالا چاچے آدھے زارے مجولا لہا جا وطنا جا میرانے تا گالا چاچے آدھے زارے مجولا لہا جا مومنین 26 نومبر امام بارگاہ جاگیر علی اکبر بہادر پور مجلس دا ہو سی سید